نا قبر کھٹ۔ ہاں۔ تے او قبر کھٹیندا پیا۔ بھک ڈھے پئی ہے ٻئی قبر دی۔ پڑھو، پڑھو، پڑھو۔ او جیویں بھک ڈھٹھی ہے، ہوں قبر کھٹدار کہندا، یار قبر ٻئی سٹ کھڑاں نال۔ ہوں ایویں ݙٹھے وچ تے بندہ زنجیر مارے پیا۔ نوں آکھے، یار غلام حسین آ، میݙے گھر ونڄ کے میݙے گھر آلی کوں آکھیں کہ ٻالیں کوں مسجد چھوڑے، میݙا ڳچی آلا زنجیر اللہ تے کڈھ گھدے۔ انہیں کوں پڑھیسی۔ او ڳیا، اوندے گھر ونڄ ݙسیا۔ اوں آکھے، اڑی پتر دھیا، تیݙا پئے، میں اڄ قبر ماری ہم تے او میکوں سنیہا ݙتے۔ اوندا سنیہا پورا کریں۔ اوں آکھے، کیا آکھیس چاچا؟ کہ او آہدے بھئی میݙے ٻالاں کوں قرآن ضرور پڑھاویں۔ اوں آکھے، میں پڑھیندی پئی ہاں۔ ٻال قرآن پڑھ کے حافظ حفظ کر ڳئے۔ او ول ٻئے پاسوں قبر کھٹݨ ڳیا، کڑاہی اوندی قبر نال ول تاکی کھل ڳئی۔ اوں آکھے، چاچا غلام حسین آ، تیݙا میں شکر گزار ہاں ٻہوں ٻہوں۔ اللہ سوہݨا تیکوں وی جنت گھن آسی۔ میݙے زنجیر رب کڈھ گھدے۔ اے ݙٹھی، اے پاڑ کھڑی ہے کہیں شے دی۔ ایندے چوں کھیر آندے، میں رڄ تے پی گھنداں، جیلے رڄ وینداں بند تھی ویندے۔ جیلے ول میکوں بکھ لڳدی ہے، ول منہ کھلینداں، ول کھیر آ ویندے۔ اوں آکھے، یار اللہ تیݙی حیاتی کرے۔ تے تیں میݙا سنیہا ݙتے، اوں میݙے ٻال حفظ کر ڳئے۔ قرآن پاک دا ایݙا درجہ ہے۔ جی ہاں، بے شک، بے شک۔ اساں ٻالاں کوں بھیڄوں تے واپس آئے، رووݨ کر ڳئے۔ نا، کٹ تے مدرسے پہنچاوݨے۔ کٹ تے نا، بھاویں گھیل تے روندے ونڄن، قرآن پڑھن۔ ماشاءاللہ۔ قرآن جتنا پڑھسن اتنا فائدہ ہے۔ جی بالکل۔ آخرت بݨ ویسی۔ آخرت بݨ ویسی۔ ہک حافظ، ہی گھر دا ہک حافظ ست پیڑھیاں بچوا ݙیندے، رب دا حکم ہے، بندے دا حکم نہیں، اللہ دا فرمان ہے، اللہ تے اللہ دے نبی دا۔ او آہدے، ایندیاں ست پیڑھیاں بخش ݙیو، معاف کر ݙیو، جنت دے بھیج ݙیو۔ صحیح، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہک حافظ صحیح معنی حفظ کیتا ہویا ہووے۔ پیا ہئی حج تے۔ زور دا لاؤ، زور دا۔ بندہ حج تے ویندا پیا ہئی، پیسے کٹھے کیتے کھڑا ہئی، بھئی حج تے ویساں تے قافلے نال پیدل ویندے ہن اڳے حاجی حج کرݨ۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل۔ پراݨے زمانے پیدل ویندے ہن لوگ۔ او سارے کٹھے تھی ڳئے تے انہیں آکھیا اپݨے ٻال کوں، بھئی نال آلا گھر کوئی شے پکیندے پن، ونڄ بھاڄی گھن آ۔ جی ہاں۔ او گھنݨ ڳئی، انہیں آکھیا، مئی نے، انہیں آکھیا، پتر، ونڄ بھاڄی کائنی، او گھر ول آئی ہے۔ او ولا آ ڳئے، اوں آکھیا، بھئی توں ٻال کوں بھاڄی نہیں ویڑھی تے آپ گوشت دا ہݙیاں پٹ پٹ کھاندے ٻیٹھے وے۔ جی ہاں۔ اوں آکھیا، چاچا ڳالھ اے وے، اے مردار جانور مویا پیا اے، اساں ہاسے بکھے۔ اساں اوندے ٹوڑے کپ آئے ہیں، اوہے پکا تے کھاندے ٻیٹھے ہیں۔ جے تہاکوں ݙیوں ہا، تے تساں اساکوں حرام کھوینے، چیندے وچ آ ونڄو۔ جی، جی۔ او آکھیا، چاؤ۔ قافلے آلے یار آ ڳئے۔ انہیں آکھیا، میاں جل جلوں۔ او آکھیا، یار تساں ونڄو۔ او گھر ڳیا تاں ول او سارے جیڑھے پیسے کٹھے کیتے کھڑا چا کے انہیں کوں آ ݙتے۔ صحیح۔ سارا انہیں دا راشن گھنا ݙتے، ہر شے کر تے، ہاں بھئی پتر کھاوو پیوو۔ صحیح۔ او قافلے آلے ڳئے پئے، او نال لڳیا۔ جی ہاں۔ جیڑھے او قافلے آلے اتھاں پہنچے تے اڳوں پہلے، پہلی صف وچ نماز پڑھدا کھڑا ہا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوہو بندہ جئیں پیسے انہاں کوں چا ݙتے بھئی تساں کھاوو پیوو، اپݨے ٻالیں کوں کھواؤ، جی، جی۔ انہیں دے کپڑے گھنو، صحیح۔ ونڄو بھائی میکوں دعا کرائے۔ صحیح، صحیح، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او واپس ولے، انہیں آکھیا، اوئے ساݙے نال رحیم بخش کا دھوکا کیتی، پہلے ڳیا کھڑا ہاں میں۔ اوں آکھیا سئیں، او سوہݨے دی مرضی، پتہ نہیں کیویں ڳیا کھڑا ہاں۔ جی، میں تاں گھر آ۔ جی۔ رات کوں ستا پیا ہئی، رب دا بندہ آئے، اوندے کول آئے، میاں رحیم بھائی، کیا تیݙے ست حج رب قبول کیتے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ غریبیں دی خدمت کیتی ہے۔ غریبیں دی خدمت۔ غریبیں دی خدمت کیتی ہے، ہوندے صدقے اللہ پاک نے انہیں کوں بھکھا نہیں سی ٻہݨ ݙتا۔ جی، جی، بالکل۔ پیسے چا ݙتے نے، کپڑے گھنو، پاوو۔ روٹی کھاؤ، جیڑھی شے مرضی کرو۔ میاں اللہ تعالیٰ بخشݨ تے آوے، تے چھوٹی جئی رتی تے بخش ݙیندے۔ جی، جی، بالکل۔ پکڑ گھنے تے بدمعاش آ ہک بڑے زور دا، ونڄا تاں نہ پورے ملتان دے بازار آلے ݙردے ہن۔ اچھا۔ او روٹی کھاندا ٻیٹھے گھیو دے شکر نال۔ جی ہاں۔ ایویں بھورا بوڑیس، اونویں پاوݨ پئے تے مکھی آلے اتے ٻہہ سی، ہتھ روک ݙتے۔ تے گھر آلی آہدی، بھلا تھیوی کیا ہے، کھا۔ اوں آکھیا کوئی نہ، اے رڄ ڳئے نے، میں ول کھاساں۔ مکھی رڄ کے اُݙ ڳئی، ول دیوانہ موئے سادا۔ رب نے اتھاؤں اوکوں بخشش ݙتا۔ بس اللہ پاک دی رحمت تھیوے، کوئی چیز توں وی اللہ پاک جنہاں راضی تھی پوے تے اللہ پاک معافی ݙے۔ رب العالمین قادر کریم، او جیڑھی شے توں بخشش ݙیوے، بخش سڳدے۔ صحیح، صحیح۔ سارا کجھ اوندے ہتھ اچ ہے، بندے دے ہتھ اچ نہیں۔ آپ دیکھ رہے ہیں مائی یوٹیوب چینل بھٹہ صاحب۔ یہ میرے انکل تھے، بہت ہی اچھی باتیں بتائی ہیں۔ انشاءاللہ ان باتوں پہ ہم غور کریں گے اور دوسرے یعنی کہ دوستوں کو بھی یہ پیغام ہے کہ غریبوں کی مدد کرنی چاہیے۔ کسی غریب کو آپ کھانا کھلا دیں، بہت ہی اچھی بات ہے۔ اللہ پاک کسی کے حیلے فضیلے دے رہا ہے۔ اور میری آپ سب دوستوں سے یہ ریکویسٹ ہے، کوئی غریب یا کوئی آپ کو نظرے، آپ کسی غریب کی مدد کر دیں تو اللہ پاک جو ہے نا آپ کے اوپر راضی ہو سکتا ہے، اللہ پاک آپ کے گناہ بھی معاف کر سکتا ہے۔ کوئی غریب بھوکا ہو، آپ اس کو کھانا کھلا دیں، وہ بہت ہی دعا دے گا آپ کو۔